سوال ڪيو آهي مير حسن چانڊيو اهو ٿو چئي ته لاٽري هلائڻ جائز آهي يا نه؟ مان لاٽري هلايان ٿو هڪ پرچي تي مون کي سو بچي ٿو. بسم الله الرحمٰن الرحيم اهڙي انعامي لاٽري جنهن جي اندر نفعو ۽ نقصان جو هميشه خدشو رهندو هجي ته اهڙي لاٽري جوا آهي ۽ جوا جائز ناهي. جيئن الله رب العزت قرآن مجيد جي اندر جوا کي ڪبيري گناهن مان قرار ڏيندي فرمائي ٿو ته، يسألونک عن الخمر والميسر قل فيهما اثم ڪبير سوال ڪن ٿا توکان شراب ۽ جوا جي باري ۾ چئو ته ان ٻنهي جي اندر گناهه وڏو آهي. ان آيت مبارڪه مان معلوم ٿيو ته جوا کيڏڻ ڪبيرو گناهه آهي ان کان بچڻ گهرجي ۽ علامه شامي رد المحتار جي اندر ارشاد فرمائي ٿو ته ان القمار من القمر الذي يزداد تارة وينقص اخرى جوا جيڪا آهي ڪڏهن ڪڏهن زياده ٿيندي آهي ۽ ڪڏهن ڪڏهن گهٽ ٿيندي آهي ان ۾ ٻئي نقصان ۽ فائدو اهي برابر هوندا آهن. انهيء ڪري جيڪا صورت بيان ٿيل آهي لاٽري جي اها هڪ جوا جي صورت آهي ان کان بچڻ گهرجي والله اعلم بالصواب.